سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، میرا لال، میں وی تیݙے اتے راضی ہاں۔ او ݙیکھ، تیݙا نانا نبی تیݙے اتے راضی ہے، میں تیݙا بابا علی تیݙے اتے راضی ہاں۔ ݙیکھ تاں سہی، انبیاء رسل دی جماعت تیݙے استقبال واسطے موجود ہن۔ زمین والے تاں زمین والے، آسمان والے وی داد پئے ݙیندن۔ تا حسین تیݙی عظمت کوں کروڑاں سلام۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور دے غلامو، ہیں واسطے نبی دا دیوانہ کیا آہدے؟ اڄ ساکوں مفتا دین مل ڳئے، توں دین دی قدر دا پتہ کائنی۔ دین دی قدر پچھݨا چاہندیں، مولا حسین کنے پچھ، جئیں سب کجھ قربان کیتا ہے۔ ہیں واسطے بھائی جان، میں پڑھدا رہنا، ہر وقت عرشاں فرشاں تے ڳل بات حسین دی ہے۔ ہر وقت عرشاں فرشاں تے ڳل بات حسین دی ہے۔ ہر وقت حسین دا ہے، او ہر رات حسین دی ہے۔ سبحان اللہ۔ ہر وقت عرشاں فرشاں تے ڳل بات حسین دی ہے۔ جے شاہ نہ سانگ تے چڑھدا۔ سبحان اللہ۔ پتہ نہیں کݙݨ ٻولیسو، جیڑھے ٻولیندے پئے ہو، اللہ کرے اے زبان کہیں دی محتاج نہ ہووے۔ سخی حسین دے ذکر دا صدقہ، اللہ کرے ایں زبان وچوں مردے ویلے کلمہ نصیب ہووے۔ جے شاہ نہ سانگ تے چڑھدا، اڄ کون نمازاں پڑھدا، او اڄ کون نمازاں پڑھدا۔ اے نماز تے حج روزے، اے نماز تے حج روزے، خیرات حسین دی اے۔ جیڑھے منیندے ہو جو نماز، روزہ، حج، زکوٰۃ سب سخی حسین دی قربانی دی خیرات ملی، ہتھ چا کے نبی دے نوکر بݨ کے آکھو، واہ واہ حسین، واہ واہ حسین۔ اے نماز تے حج روزے، خیرات حسین دی اے۔ ہر وقت عرشاں فرشاں تے ڳل بات۔ علی دا لال ٹریا ہے، الوداع کر کرئیں ٹریا ہے۔ حضور دے غلامو، آئے نعرۂ تکبیر دی صدا بلند کیتی ہے۔ کہیں دی جرات نہیں جو آوے سامݨا کرن۔ فرار تھی ویندا ہے۔ جمعے دا ݙیہاڑا ہے، سورج آب و تاب نال چمکدا پئے، بلکہ عاشق لوگ آہدن، سورج وی اللہ دی بارگاہ وچ عرض کیتی، مولا، اڄ میکوں اجازت ݙیویں، آؤ میں وی ایں شہزادے کولوں امتحان گھناں۔ اللہ فرمایا، سورج آ، توں وی ازما گھن، توں وی امتحان گھن۔ سورج نے ازمائش جݙاں شروع کیتی، میݙے امام وی سورج ول ݙٹھے، فرمایا نے، اے شمس فلک، ایݙا ناز نہ کر، توں یکدم فخر اچ آ ڳئیں، ساݙے عشق اچ فرق نی آ سڳدا، توڑے چہرہ سرخ بݨا ڳئیں۔ ساݙے چوکیدار بلال تیکوں رکوایا ہا، وقت بھلا ڳئیں۔ میں اوں علی دا ٻچڑا ہاں، جیندے واسطے دیگر تے آ ڳئیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سورج آ، تیکوں پتہ ہے میݙے بابے علی دی ہک نماز عصر قضا تھئی ہئی۔ تیکوں واپس ولݨا پیا ہا۔ چنڈ آلے نہیں پئے ٻولیندے، نہیں پئے ٻولیندے، آکھو نا سبحان اللہ۔ حضور دے غلامو، فرمایا، تیکوں پتہ ہے اساں او حسین ہیں، تیکوں پتہ ہے اساں او خاندان دے ہیں۔ ساݙے در چوکیدار بلال دی محبت دا عالم آ، جو ساݙے در دے چوکیدار، ساݙے در دے غلام بلال جے تک اذان نہیں ݙتی، تیکوں چڑھݨ دی اجازت نہ ملی ہئی۔ تیکوں پتہ ہے میں او علی دا ٻچڑا ہاں۔ حضور دے غلامو توجہ کرائے، ایݙوں سورج وی جلال اچ آئے، ایݙوں علی دا لال وی جلال اچ آئے۔ ہݨ میݙے امام جلال اچ آ کرائیں، چاچا عبدالرحمن صاحب کیسا منظر ہے، جلال اچ آ کرائیں میݙے امام نے اے انگل دا اشارہ کیتے سورج ول، کیا فرمائے نے؟ آ لہیا بے شک تے حاضر شبیر دا دم اے، او تیݙی 40 اکھ دی کل گرمی اکبر دے جوش توں کم اے۔ توں سیداں نال مقابلہ نہ کر، تھی ویسی نور ختم اے۔ شبیر دے دل کوں کھادی ویندے پردے داراں دا غم اے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، شان حسین۔ دنیا تے کوئی ایسا قاری نہیں جیں حسین وانگوں قرآن پڑھیا ہووے۔ دنیا تے کوئی ایسا نمازی نہیں جیں حسین وانگوں نماز پڑھی۔ توجہ ہے بھیا؟ دنیا تے کوئی ایسا صابر نہیں جیں حسین وانگوں صبر کیتا ہووے۔ صبر وی میرے حسین دا شیوہ، نماز وی میرے حسین دا شیوہ، جناب والا قرآن پڑھنا وی میرے حسین دا شیوہ۔ نعرہ تکبیر دی صدا بلند ہوئی ہے۔ کہیں دی جرات نہیں تھیندی آوے مقابلہ کرݨ، جیڑھا وی آندے فنار تھی ویندے۔ میرے امام فرمائے، یزیدیو، میں حسین اڄ تک کدی نماز نہیں چھوڑی۔ نماز the time ہو ڳیا ہے، پہلے میں حسین نماز پڑھ گھناں۔ لوگو، میرے امام نماز دی نیت کیتی ہے، قبلہ جناب والا قیام کیتا ہے، رکوع کیتا ہے، سجدے وچ ڳئے، ہک ظالم نعرہ مارے، او آکھے، وے ݙیہدے کھڑے ہو، جلدی کرو، تیراں دی بارش کرو، اگر نماز پڑھ گھدوس، کیا پتہ ساݙے وچوں ہکو وی زندہ نہ رہوے، ہکو وی جیندا واپس نہ ولے۔ تیرا ہر پاسوں تیراں دی بارش تھئی ہے، ہک لعین قریب آیا ہے، ایویں جناب والا ہتھ جو ڳل تے رکھے سی، خنجر چلاوݨ لڳے۔ پہلا وار کیتا ہے، ہتھ کمب ڳیا ہے، ݙوجھا وار کیتا ہے، ہتھ کمب ڳیا ہے، جݙاں تریجھا وار کیتا ہے، ہتھ کمبے، ایݙوں آواز آئی ہے، او تیݙا خنجر چلیندے کیوں ہتھ کمبدا ہے، تے میݙا کان ݙٹھئی، گھبرا نہیں، جنہاں روکݨا ہا او سم ڳئے نی، موجود عباس بھرا نہیں۔ ہک پتر سجاد بیمار میݙا، تے بیمار تے ظلم کما نہیں، کر حوصلے نال شہید میکوں، ٻاہروں آوݨا عون دی ماں نہیں۔ حضور دے غلامو، میرے امام قربانی ݙتی ہے۔ حضور دے غلامو، بی بی میدان کربلا وچ خیمے وچ ٻہہ کے منظر ݙیہدی رہ ڳئی۔ توجہ ہے یار؟ بی بی منظر ݙیہدی رہ ڳئی۔ حضور دے غلامو، آخر بھیݨیں تاں وت بھیݨیں ہوندن، جتنا رنجکیاں ہوون، جتنا بھیݨیں ناراض ہوون، جتنا بھیݨیں کاوڑ دے وچ ہوون، جݙݨ بھرا کوں کنڈا لڳے، پہلا درد بھیݨ کوں تھیندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عیدیں دا موقع آوے، خوشیاں دا موقع آوے، جتنا امیر گھرانے وچ بھیݨ پرنی ہوئی ہووے، اوکوں انتظار پیکے ویڑھے دی عید دا ہوندے، اوکوں انتظار بھراواں دی عید دا ہوندے۔ قبلہ قاری اجمل صاحب، میں عرض کرݨا چاہنا، اے وی بھیݨ ہئی جیندی عید سفر وچ گزری ہے۔ اے وی بھیݨ ہئی جیڑھی عید دا انتظار کریندی رہ ڳئی ہے، جیندی عید سفر وچ گزری ہے۔ اڄ میدان کربلا دے اندر بھرا کوں کُسدا ہویا ݙٹھی ٻیٹھی ہے۔ حضور دے غلامو، ول میں کیوں آکھاں، لکھاں رنجکیاں وچ مر ویر ونڄݨ تے نئیں رکدیاں، امڑی ڄائیاں لڳ دم دم خون کوں کشش ویندی، میں کئی بھیݨیں ازمایاں۔ او وی بھیݨیں ہن جیڑھا وچ کربل دے نئیں لاش بھرا تے آیاں، پابندیاں ہن وچ خیمیاں دے، چپ کر ڳئیاں زہرا ڄائیاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حسین پاک دا ذکر سݨ کے ہاں ٹھرے۔ سبحان اللہ۔ میرا دل آہدے تھوڑا جیہا اوں بھیݨ دا ذکر وی کراں چا جیڑھی مدینے رہ ڳئی ہے۔ او بھیݨ کے جیڑھی عظمتاں والی ہے، سیدہ طیبہ طاہرہ، عابدہ زاہدہ محدثہ مفکرہ نیرہ منیرہ کاملہ اکملہ، جناب بی بی صغریٰ پاک۔ بڑی توجہ ہٹ ڳئی ہے۔ سبحان اللہ۔ جتھوں وی کوئی لنگر چاوݨ ونڄے، آخر آوݨا تاں اتھائیں ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے ولا اے توجہ نہ کرو نا، ذکر حسین سݨدے ٻیٹھے وے، او عظیم ذکر ہے، تیرا بخشش دا سبب بݨے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کل قیامت دے ݙینہہ اگر رب ساݙے کنے پچھا جو تہاکوں کیڑھی شے دا ماݨ ہے، اساں ایہو کجھ ہی اللہ دے دربار وچ آکھݨے، مولا نہ عملاں تے ماݨ ہے، نہ نمازاں تے ماݨ ہے، نہ روزیاں تے ماݨ ہے، نہ حج عمریاں تے ماݨ ہے، صرف اور صرف ماݨ ہے تاں تیرے مٹھے محبوب دی محبت تے غلامی دا ماݨ ہے، اور اگر ݙوجھا ماݨ ہے تاں محبوب دی آل دی محبت دا ماݨ ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او پاک بی بی سیدہ بی بی صغریٰ پاک جیڑھی مدینے وچ ٻیٹھی ہے، حضور دے غلامو، جیڑھی مدینے وچ ٻیٹھی ہے، منہ کربلا دو کیتی ٻیٹھی ہے۔ کربلا دو منہ کر کے جناب والا، جیں ویلے ݙاہویں دا ݙینہہ گزریا ہے، ویر اکبر نہیں آیا۔ میݙی سیݨ مدینے وچ ٻہہ کے منہ کربلا دو کر کے پکار کے کیا آہدی ہے، ہݨ وطناں تے ول اوئے اکبر، ہݨ وطناں تے ول اوئے اکبر، او ݙاہویں ڳئی ڈھل اوئے اکبر، ہݨ وطناں تے ول اوئے اکبر، ہݨ وطناں تے۔ میکوں تیݙی یاد ستاوے، او تیݙا کوئی پیغام نہ آوے۔ اڄ آسیں یا کل اوئے اکبر۔ سبحان اللہ۔ ہݨ وطناں تے ول اوئے اکبر، ہݨ وطناں تے ول اوئے اکبر۔ اللہ کرے ہر دے ویر سلامت ہوون۔ او وسدے ہر دے ویڑھے، رب نہ کہیں دے ویر نکھیڑے۔ وسدے راہون ہر دے ویڑھے، رب نہ کہیں دے ویر نکھیڑے۔ بھلسی نہیں کربل اوئے اکبر۔ سبحان اللہ۔ ہݨ وطناں تے ول اوئے اکبر، ہݨ وطناں۔ دوست محمد عرفان چھینا بکھر دا شاعر ہے۔ آپ دے حضور دا ثنا خوان ہے، اوں ہک قصیدہ لکھے۔ بڑی محبت نال میکوں کلام ݙتے، آہدے قاری صاحب بڑے ذوق والے بندے ہیوے، سرتار والے بندے ہیوے، تساں پڑھیا کرو۔ انہاں دی محبت کوں سلام ہے، سݨو انہاں دی محنت ݙیکھو۔ حضور دے غلامو، میرے پاک نبی دے پاک آل دا ذکر سݨݨ والو، بی بی پاک مدینے وچ ٻہہ کے کیا ٻیٹھی آہدی ہے، او تانگھاں ویر تنگیندی پئی آں، رو رو دی۔ بیٹھے ہو؟ اے میں آخری شعر پڑھدا پیاں۔ بھائی، میں شعر پڑھدا پیاں، محبتاں دی نذر۔ ماشاءاللہ، بہت سوہݨا ساؤنڈ چلدے پئے، اللہ ان دی زندگی وچ برکتاں عطا فرماوے۔ عاشق رسول جتنا بھی بیٹھے ہو، سب دیاں محبتاں کوں سلام ہے۔ لیکن استاد عبدالغفور صاحب شاعر دی محنت ݙکھائے، لفظ چُݨ چُݨ کے جیڑھا شعر بݨائے سی، ہر ٹھر تسی سب ایمان تازہ تھیسی۔ حضور دے غلامو، بی بی پاک کیا آہدی ہے؟ نانے پاک دی صورت والا، سبحان اللہ۔ نانے